وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ، 28 ذی الحج، 5 جولائی، 20 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ ویڈیو دا تھمب نیل ݙٹھا ہوسے کہ ٹک ٹاک تے یوٹیوب بند تھیندے پن۔ جی ہاں، بند تھیندے پن۔ اے کیا ایہا سٹوری ہے، ایندی تہاکوں تفصیل میں ݙسینداں۔ میکوں پتہ ہے اے خبر تہاکوں ہلا کے رکھ ݙتا ہوسی۔ خبر واقعی ہلا ݙیوݨ والی ہے، کیونکہ میں وی یوٹیوبر ہاں، میں وی سوشل میڈیا نال منسلک ہاں۔ اے تہاکوں ݙسینداں، تھوڑا جیہاں رک ونڄو، لیکن اوں کنے پہلے اور اہم ہک ڳالھ ہے، او جیڑھی کرݨ میں مناسب سمجھداں۔ کل ساݙے علاقے دے وچ ہک نوجوان دی موٹر سائیکل ایکسیڈنٹ دے وچ موت تھئی ہے۔ اوندا ناں ذیشان خان بزدار ہے، ذیشان کنگ دے ناں نال وی مشہور ہا۔ بیسیکلی اونکوں سوشل میڈیا دے اتے اتنی عبور حاصل ہا کہ او اپݨے آپ کوں کنگ سݙویندا ہا۔ میں گزارش کراں کہ بعض اوقات اساں انسان اپݨی تندرستی کوں، اپݨی صحت کوں ݙیکھ کریں نا بھل ویندوں۔ میں اڄ اپݨے انہیں لتیں دے اتے کھڑا تھیا تو میں اے بھل کریں کھڑا تھیا کہ میݙی اگر ایں لت کوں کوئی تھوڑا جیہاں we issue آ ونڄے تو میں اٹھی تے کھڑݨ دے قابل کائنا رہ ویساں۔ موت کیڑھے ویلے آ ونڄے، کیڑھے ذریعے دے نال آ ونڄے، اے کہیں کوں کوئی پتہ کائنی۔ لہذا اچی ڳالھ نہیں کرݨی چاہیدی، اچا ٻول نہیں ٻولݨا چاہیدا۔ چاچا، ڳالھ سݨنا، اے لوگ ساݙے کوں کجھ کائنی۔ جی ہاں۔ اساں انہیں کوں ولا اصلیت میکوں لڳدے ݙکھاݨی پوسی۔ ہاں۔ نہ اساں کہیں کے ݙردے ہیں، نہ کہیں دا ݙر رکھدے ہیں۔ بالکل۔ میݙی ذیشان دے نال کوئی ملاقات کائنی، لیکن غائبانہ طور دے اتے اوندیاں میں کافی ڳالھیں سݨیاں ہویاں۔ میں شاید اتنی ڄاݨدا ہوساں جیڑھا بعض لوگ نہیں ڄاݨدے۔ میں جیڑھا ݙسائمی کہ او سوشل میڈیا دا کنگ ہا، اے اوندی اپݨی زبانی تساں سݨ گھنو۔ السلام علیکم دوستو، امید کرینداں کہ تمام دوست ٹھیک ہوسو۔ میں تہاݙا اپݨا دوست ذیشان کنگ۔ حالانکہ ایں بندے دا ہک چینل نہیں، 101 چینل ہے، جئیں دے اڄاں تاݨی کجھ گنتی دے وچ ناں کائنی۔ سݨ گھدے وے۔ بس ایندے علاوہ میں مناسب نہیں سمجھدا میں کوئی بھی ڳالھ کراں۔ ڳالھ اے ہے کہ او فوت تھی ڳئے، زمین دے اندر چلیا ڳئے۔ ہک سانحہ ہے، ہک المناک حادثہ ہے۔ ہݨ اساں جو کوئی ڳالھ کروں، او تاں کائنا سݨسی، سمجھیسی ساݙی ڳالھ کوں۔ فائدہ کیا تھیوݨے؟ اے صرف غیبت تھی ویسی۔ ہݨ اوندے پچھوں لواحقین ہن، پیو ماء ہوسن، بھیݨیں بھرا ہوسن، دوست احباب ہوسن۔ کوئی وی ڳالھ کریسوں ہݨ کہیں قسم دی، اے انہیں کوں تکلیف پہنچا سڳدی ہے، ایندا ٻیا کوئی فائدہ کائنی۔ میں دعا منگداں کہ اللہ ذیشان خان کوں جنت جاہ ݙیوے، اوندیاں لغزشاں جیڑھیاں وی ہن دنیاوی، انہیں کوں معاف کرے، اور پسماندگان ہن جیڑھے، انہیں کوں صبر جمیل عطا کرے۔ اور ٻال تہاݙے اساݙے وی موٹر سائیکلاں دے اتے چڑھے ودے رہندن۔ اللہ ہر کہیں کوں محفوظ رکھے، اور اینجھے صدمات جیڑھے ہن نا، کہیں کوں نہ ݙیوے اللہ سئیں۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک والے پاسے۔ ٹاپک ہا کہ یوٹیوب، ٹک ٹاک بند تھیندے پن۔ صرف یوٹیوب، ٹک ٹاک بند نہیں پئے تھیندے۔ انسٹاگرام بند تھیندا پئے، فیس بک بند تھیندی پئی ہے، ولا تہاݙا ٹویٹر بند تھیندا پئے۔ انہیں ساریاں چیزاں کوں بند کرݨ دی تجویز ہے۔ اے کیا تجویز ݙتی ہے، کون بند پیا کریندے؟ ظاہر ہے میں تاں نہیں بند کروا سڳدا۔ ڳالھ اے ہے کہ میں پہلے وی ہک دفعہ ڳالھ کر ڳیاں کہ اساں او دکاندار ہوں کہ دکان پئی ہووے کھلی، کوئی جیڑھا آندے او ساݙی دکان توں کوئی نہ کوئی چیز چاتی تے ویندے پیا۔ شام کوں جیڑھے ویلے اساں سنبھلیندوں، ہل ساݙی تے فلانی شے کائنی، فلانی کائنی، اے یارا کوئی چا ڳیا ہوسی۔ ولا اساں اے جیڑھے اہل ہوں، اساں کنوں چور نہیں پکڑی جاندا۔ اے چوری کون کر ڳئے، ساکوں اے پتہ نہیں لڳدا۔ اساں تکڑائی اے کریندوں کہ دکان کوں چا کریندوں بند، ولا ونڄ کریں گھر سم تھیندوں۔ اساݙے ہݨ مائنڈ اچ اے ہوندا کہ دکان تے بند، نہ دکان کھلی پئی ہوسی، نہ کوئی آ تے کجھ چیسی۔ اتھاں ہی اوہو مسئلہ ہے۔ بس او دکان بند کرو، چور کوں تاں نہیں پکڑ سڳدے، دکان کوں بند کرو، تالا لاؤ، نہ کھلی پئی ہوسی، نہ کسے چوری چویسی۔ ڳالھ اے کہ چند ݙینہہ دے بعد محرم الحرام آندا۔ محرم الحرام ہک تقدس والا مہینہ ہے۔ ایندے وچ ہر بندے کوں ٻولݨا وی سوچ سمجھ کے چاہیدا ہے، ڳالھ وی سوچ سمجھ کے کرݨی چاہیدی ہے۔ اے حرمت ہے ایں مہینے دی۔ اساں مسلماناں کوں اینجھے مہینے دی حرمت دا جیڑھا ہے خاص طور تے خیال رکھݨا چاہیدا ہے۔ لیکن بدقسمتی نال اساں خیال کائنسے کریندے۔ ساݙی حکومت ہووے، ساݙی ریاست ہووے، ایندی رٹ لوکیں دے اتے بالکل ہے کائنا۔ ہݨ نامناسب مواد کنے محرم دے ایام وچ بچݨ دے واسطے پنجاب حکومت نے درخواست لکھی وفاقی وزارت داخلہ کوں کہ سئیں، اے جیڑھے سوشل میڈیا پلیٹ فارمز ہن، انہیں ٹوٹلز کوں بند کرو۔ بند کݙاں کنے کرو؟ 6 تاریخ کنے گھن کے 11 تاریخ تائیں۔ ہݨ منظوری جیڑھی ہے فائنل، او ݙیسی تہاݙی وفاقی حکومت۔ تھی سڳدے نہ وی ݙیوے، تھی سڳدے ݙے وی ݙیوے۔ اگر ݙے ݙتوسی تے پچھے میں تہاکوں جیویں ݙسیندا کھڑاں، 6 تاریخ کنے گھن کے 11 محرم تک اے سروسز بند رہ ویسن ٹوٹل۔ نیٹ تہاݙا چلدا رہ ویسی، نہ یوٹیوب چلسی وے، نہ انسٹاگرام چلسی، نہ ٹویٹر چلسی، نہ فیس بک چلسی، تے نہ چلسی وے ٹک ٹاک۔ اے اپݨے ذہن دے وچ رکھ گھنو، اے تجویز حکومت دے زیر غور ہیوے پئی۔ باقی جیڑھا کجھ ہوسی، تساں اتھائیں ہو، اساں اتھائیں ہوں۔ اے ساݙے نال تھیندا ہوسی، کوئی عید ہوندی ہے، خوشی ہوندی ہے، سگنل بند کرو۔ الیکشن پئے تھیندن، فون سروسز بند کرو۔ اے اساݙے انٹیلیجنس ادارے ہوون یا حکومت ہووے، ایں کنوں سنبھلیندی کشا کائنی۔ بس اوہو ہکو علاج ہے، انہیں چیزیں کوں بند کرو، نہ اے چلدیاں پیاں ہوسن، نہ لوک کوئی ڳالھ کر سڳسن۔ حالی تاں ہݨ ہیں چیز دے اتے گزارا تھی ویندے، پتہ نہیں اڳوں ڄل کے ولا کیا تھیسی۔ او ایلن مسک ودے سیٹلائٹ the internet بھیڄیندا۔ اگر او آ ڳیا، اے تاں ہݨ انہیں ٹاوریں دی ڳچی چا گھٹیندن نا، اساں تساں کنے سگنل نہیں آندے یا سروس نہیں آندی۔ سیٹلائٹ جیڑھا انٹرنیٹ سسٹم ہے یا فون سروسز ہن، او انہیں کنوں بند کائنی تھیندیاں۔ او ہݨ جیڑھے جیڑھے آون، مطلب سائنس اتنی ترقی کریندی ویندی ہے کہ آہستہ آہستہ انہیں دے ہتھیں وچوں چیزاں نکلدیاں ویسن۔ اتھائیں کریندے پیوں ویڈیو دا اختتام۔ میں دعا منگساں کہ اللہ تبارک و تعالیٰ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے، اساکوں اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات نازل تھین انسانیں دے اتے، اوں راہ کنے محفوظ رکھے جیڑھے راہ دے اتے ٹر کریں اللہ دا غضب نازل تھئے لوکیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال کل۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔